لین ءِ نہاد ءَ یک رندے پدا 6 کلدار 10 پیسہ ءِ گیشی ءِ گمان۔ سی پی پی ءِ نیمگ ءَ جنوری ءِ ماہ ءَ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ درخواست دائر کنگ بوتگ۔ سی پی پی ءِ نیمگ ءَ درخواست ءِ سرا 28 فروری ءَ درخواست گوش دارگ بیت۔ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءِ ردا جنوری ءَ ہائیڈل ءَ 5.83 درسد، کوئلہ ءَ 45.33 درسد لین پیدا کنگ بوتگ۔ بنجاہی کابینہ ءَ الیکشن کوڈ آف کنڈکٹ ءِ بدلی ءِ فیصلہ، گچین کاری مہم ءَ بنجاہی وزیر ءُ اسمبلی ءِ باسک بہر زرت کناں۔ چریشی ءَ پیسر وزیر ءُ اسمبلی ءِ باسکاں الیکشن مہم ءَ بہر زورگ ءِ بندش بوتگ۔ پیسرا اگاں اسمبلی ءِ باسکاں ءُ وزیر ءَ گچین کاری مہم ءَ بہر زرتگ، گڑا الیکشن کمیشن ءِ نیمگ ءَ آہاں شوکاز نوٹس دیگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عدم اعتماد ءِ گپ کنوکانی سرا وتی لوگ ءِ مردم بیسہ نہ کناں۔ عمران خان ءِ سرکار ءَ وفاق ءُ پنجاب ءَ ہچ وڑیں ہترہ نیست، جہانگیر ترین پارٹی ءَ ہچ تاوان دات نہ کنت۔ عمران خان ءِ توار میان استمانی سطح ءَ ساڑگ بوتگ، عمران خان ءِ لیول ءِ مردم پاکستان ءَ نیست۔ مسلم لیگ نون ءِ راہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سیاست سیاسی گل ءُ سیاسی راہشونانی کارے، نظام ءَ ہچ فرق نہ کپیت، آئین ءِ سرا عمل کنگ بہ بیت۔ سرکار ءَ لوگ ءَ دیم دئیگ ءِ واستہ لانگ مارچ ءِ آپشن ہم است انت، زہرشانی ہم کنیں ءُ تحریک عدم اعتماد ہم کاریں۔ مہلوک ءِ دعاہاں گون ءَ ءُ تحریک عدم اعتماد سوبمند بیت۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ گوشتگ کہ ہندوستان ناشرکاری ریاستی سلاہ ءِ بستار ءَ کارمرز کنگ ءَ انت۔ ہندوستان سی پیک ءِ ہلاف ءَ پندل سازگ ءَ ءُ ہندوستان پاکستان ءَ ناشرکاری کنائینگ ءَ انت۔ پاکستان گوں افغانستان ءِ سرکار ءَ اے بابت ءَ رابطہ ءَ انت ءُ پاکستان تر ءُ تاب ءَ اتکگیں ایران ءِ دری کارانی وزیر ءَ گوں ہم اے بابت ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ وائرس ءِ سبب ءَ 26 مردم بیران۔ کرونا وائرس ءِ سبب ءَ 1983 نوکیں کیس رپورٹ۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ شنگ بوگ ءِ شرح 4.5 درسد ریکارڈ۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29974 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 14,94,293 بوتگ۔ کوئٹہ چمن مزن دگ ءِ سر ٹریفک ویل ءَ چار مردم بیران ءُ پنچ ٹپی۔ ویل ءَ پشین ءِ دمگ یارو ءَ چہ کوئٹہ چمن مزن دگ ءِ سرا پیش اتکگ۔ ہالانی ردا ویل تیز رفتاری ءِ سبب ءَ پیش اتکگ۔ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ گوشتگ کہ روس جنگ ءِ بہانے ءَ فالس فلیگ آپریشن ءِ تیاری ءَ دزگٹیں۔ روس ءِ پلہ مرزیں یوکرین ءِ باغی جاوراں نگیگ کنگ ءَ۔ روس لہتیں روچانی تہا یوکرین ءِ سرا ارش کنت ءُ گوستگیں روس ءُ آئی ءِ پلہ مرزی باغیانی نیمگا جنگ بندی ءِ ہلاف ورزی کنگ بوتگ۔